تمام آوݨ والے بھراواں کوں سب توں دل دی اتھاہ گہرائیاں نال عید مبارک آہداں۔ 23 مارچ دا ݙینہہ ہے، پاکستان واسطے خوشی دا ݙینہہ ہے، اوندی وی تہاکوں سب کوں مبارکباد پیش کریناں۔ اور اڄ جیڑھی میں خوشی تھئی ہے نا، ایں پروگرام وچ یوتھ بہت زیادہ آئی ہے، نوجوان بہت زیادہ ہن۔ گیلانی صاحب میرے واسطے انتہائی قابل احترام ہے۔ بݨدے ٻہوں ٹائم لڳدے، مکدے 1 منٹ لڳدے۔ اساں تعلق 40 سال نبھائے اور بڑے اوکھے اوکھے وقت ݙٹھے انہاں دے نال۔ گیلانی صاحبان جیل اچ ہن تاں اساں اتھاں پولنگ سنبھالن۔ اے نہیں کہ اساں اپݨے سر تے سنبھالن، ساکوں ماݨ تہاݙے اتے ہوندا ہئی، اپݨے وسیب تے ماݨ ہوندا ہئی۔ تے ہک پاسوں وݙے وݙے زمیندار، وݙے وݙی گݙیاں ہوندیاں ہن۔ اساں ہک کار تے بھرا ودے ہوندے ہاسے، والد صاحب ودا ہوندا ہئی۔ اور اساں ایں ڳالھ فخر کریندے ہاسے کہ ساݙا وسیب ساݙے نال ہے۔ ہر الیکشن تساں ݙیہدے آئے ہو، اساں اڄ تک حاجی سکندر ایاز صاحب دا دیرہ نہیں ݙٹھا۔ اساں اڄ تک احمد حسن ڈیہر صاحب دا دیرہ نہیں ݙٹھا۔ کیا او ساݙے دشمن ہن؟ نہیں۔ ساݙی صرف ہک سیاسی انہاں نال مخالفت ہے۔ ساݙے واسطے قابل احترام ہن، ساݙی خوشی غمی اچ آندن، بھاویں کہیں خواہ پارٹی توں ہی ہن۔ کئی ویلے لوگ آہدے نے پیپلز پارٹی دے ہن، کئی ویلے آہدے نے نون لیگ دے ہن۔ ساݙا اے مشہور ہے کیونکہ اساں ݙو کشتیاں سوار ہیں۔ ہک پاسوں شہزاد میاں نون لیگ توں ہے، او شودا ساکوں ہر ویلے منت کیتی رکھدے، یار مہربانی کرو میرے اتے ایم این اے کوں ووٹ ݙیو۔ اور اساں اوندے ایم این اے کوں اوندے گھر والے پولنگ توں ہرا ݙینے ہیں۔ تے اساں شہزاد میاں کوں معذرت کرینے ہیں کہ بھئی اتلا ووٹ ایم این اے دا اساں سید یوسف رضا گیلانی صاحب کوں ݙیسوں۔ قاسم گیلانی صاحب دے الیکشن توں پہلے گیلانی صاحب میکوں سݙا، اے میں تہاکوں حقائق ݙسیندا پیاں۔ میں گیلانی صاحب کوں آکھا کہ میں تہاکوں ووٹ ݙیسوں اساں، اگر تہاݙے بیٹے آئے اساں ووٹ کائنا ݙیسوں۔ گیلانی صاحب آکھے او کیا وجہ؟ میں کہ او آہدن جیڑھے ساݙے والد دے محسن ہن تے جیڑھے پراݨے ساتھی ہن نا، اے ایکسپائر تھی چکے ہن۔ اے حلقہ ویسے برکتاں والا، ووٹاں والا حلقہ ہے۔ اتھوں ہݨ ساݙا کزن شہزاد میاں لڑدے، او ہک دفعہ ایم پی اے تساں اوکوں بݨائے سارے وسیب نے۔ انہیں ایں حلقے the routine change کر ݙتی ہے۔ گیلانی صاحب پرائم منسٹر بݨے، انہیں بے لوث ملتان دے کم کیتے، اساں نہیں آہدے کہ انہیں کوئی کم نہیں کیتے، مگر انہاں نے جیڑھی اپݨی سیاست اپݨے بیٹے دے حوالے کیتی ہے نا، بیٹیاں کوں انہاں دے پسند آندے ہن صرف لینڈ کروزر والے بندے۔ کݙاں وی اساں ایں وسیب دا سودا نہیں کیتا، ایں وسیب دے ووٹ دا سودا نہیں کیتا۔ بندے آہدن سئیں اے رس پونن، ول منیج پونن سئیں۔ او وفاداری تاں تبدیل نہیں کریندے نا۔ بندہ اپݨے نال رس ویندے، بھرا بھرا نال رس پوندے، منیج تے پوندے نا۔ میں گیلانی صاحب کوں پیغام ݙیساں کہ تہاݙے بیٹے ساکوں مجبور کریندے پئن وفاداریاں تبدیل کرݨ تے۔ ساکوں ساݙے والد نے ہک اچھا محسن ݙتا ہے یوسف رضا دی شکل وچ۔ اوں محسن کوں اساں ہمیشہ اپݨے والد دا محسن ہی سمجھے، مگر گیلانی صاحب دے بیٹے کولوں اساں برداشت نہیں تھیندے۔ اساں کیوں برداشت نہیں تھیندے؟ کیونکہ ساݙے کول ماشاءاللہ اٹھ موٹراں کھڑیاں ہن، مگر اساں ݙکھیندے نہیں، اساں موٹر سائیکل تے ودے ہوندے ہیں۔ قاسم گیلانی صاحب جیت ڳئے، انہاں نال دل نال اساں انہاں دی خدمت کیتی، انہاں کوں جتوایا، جتوا کے اپݨا فرض ادا کر آئے اساں۔ قاسم گیلانی صاحب نے فلڈ دے دوران ساݙے کولوں نہیں پچھا کہ میاں تہاݙا وسیب پاݨی اچ مردا پئے۔ انہاں دی آوݨیاں ونڄݨیاں میں ݙیہدا رہ ڳیاں۔ الیکشن تے وستی کراری کولوں بنی میاں نے وعدہ کیتا کہ یار میں جیتاں یا ہراں یا میرے کینڈیڈیٹ جیتن ہرن، میں کوشش کریساں، ایں بند دی تہاݙی کوشش کریساں۔ میں کہ ساݙے نال ساݙا ایم این اے کوئی رابطہ نہیں کریندا۔ اساں آکھوں نا کہ ساݙی یونین کونسل نہیں آندا، آندا وی ہے، اݙاریاں وی ݙکھیندے، کم وی کوئی نہیں، رابطہ وی کوئی نہیں۔ انہاں آکھیا قاسم the number ملاؤ۔ سیکرٹری کوں آکھا، سیکرٹری نے ملا ݙتا۔ انہاں آکھیا بھئی کل ونڄ کے تساں بنی میاں تے علی میاں نال ملݨے، اور اے میرے محسن گھرانہ ہے، انہاں دا کوئی وی حلقے دا کم ہووے، اوکوں تسلی نال ݙیکھو، کوئی میݙا وسا ہے او کرو، نہیں تاں انہاں دے کم، مسئلے مسائل علاقے دے سݨو اور وقفاً وقفاً انہاں کوں ٹائم ݙیو۔ ہݨ میرا ابا میکوں آکھیا نا سئیں کہ ونڄ کے جیڑھے نا سئیں حاجی غلام رسول صاحب کول لڳے ونڄو یا شریف بھرا کول لڳے ونڄو، زوار بھرا کول لڳے ونڄو، ونڄ کے اوکوں ملو یا اکرم صاحب کوں، میں لازمی رابطہ کراں ونڄ کے۔ نہ کراں تاں واپسی آواں تاں کھلے کھاواں کہ رابطہ کیوں نہیں کیتا۔ گیلانی صاحب دی اتنی ویلیو ہے کہ اوندے بیٹے نے ایݙوں سݨے اوݙوں کڈھ ݙتے۔ اور اڄ تک ول انہیں ول وی ساݙے نال رابطہ نہیں کیتا۔ میں اپݨی تے بنی میں دی ڳالھ کرینداں، 20 سال دا ساکوں تھی ڳیا نا اپوزیشن بھڳیندے بھڳیندے۔ 4 سالہ دور وچ اساں کݙاں نہ انہاں کوں کوئی نوکریاں the file ݙتی ہے، نہ اساں انہاں کوں کوئی، اساں جیڑھے ویلے منگی ہے وسیب دی خیر منگی ہے۔ کئی شے آئی ہے تے بھئی وسیب ہی ݙے ݙیو یار، ساݙے گھر تاں گیس وی ہے، بجلی وی ہے، ٹیلی فون وی ہے، سیوریج وی ہے، اساں تاں سکھی ہیں۔ مگر 5 سال بعد تہاݙے اڳوں کیا ونڄ کے شکل ݙکھیسوں کہ میاں 5 سال مزے کیتے وے، میکوں تاں چیئرمین سینیٹ صاحب اپݨی گݙی وچ ٻلہا گھندے، دفتر ہی سݙ گھندے، کافی وی پی گھننا میں، میکوں تاں جیڑھا ہے نا پھوت پھات لڳ ویندی ہے، فوٹو وی بݨ ویندے۔ مگر میں ایں وسیب کوں کیا جواب ݙیساں کہ ایں اقتدار وچ ہی آ کے اساں تہاݙا کوئی کم نہیں کیتا۔ تے ایں وجہ توں میں بھراؤں تہاکوں ہک اعتماد وچ گھنݨا چاہنا ہمی، اور تساں ہی فیصلہ کریسو، ساݙی ݙوہاں دی کوئی اوقات کائنی فیصلہ کرݨ دی۔ کیا کہ اڳاں گیلانی صاحب نال چلݨا چاہیدے؟ گیلانی صاحبان دے بڑے فون ہن، بڑا رابطہ کیتے، ساݙے واسطے قابل احترام ہن۔ ایم این اے the number میں بلاک لسٹ تے لایا ہویا۔ انہاں دے والد صاحب نے میرے نال رابطہ کیتے، کیونکہ ایم این اے جیڑھا ہے نا، او مطلب ویلے سامݨے آ ونڄو تاں اوں توں چنڳا بندہ دنیا چ کوئی نظر نہیں آندا۔ جیویں کنڈ ولیندے ول اوکوں پتہ ہی نہیں ہوندا پچھوں ہے کیا۔ اے چیز اگر قاسم گیلانی صاحب بدلن اور میرے ہر ایک ورکر کوں، میرے ہر ایک ووٹر کوں، میرے ہر ایک سپورٹر کوں، میرے ہر ایک بندے کوں اگر او متھے دا تاج سمجھن تے welcome, ایں یونین کونسل وچ ہی آون، اساں اپݨی وفاداری نہ بدلیسوں اور ساݙی یونین کونسل وچ غریباں دے مسائل حل کرن۔ اگر او چاہندن کہ بھئی نہیں، ہک پوائنٹ بݨا ہوئے، میں اڄ کوئی دیگاں ایں ڳالھوں نہیں بݨوائیاں، کیونکہ مجید ماجد دا کوئی پتہ نہیں، سویرے میرے خلاف ہی جا کے جی دیگاں بݨوائیاں، بندے کٹھے کر لئے۔ میں ایں ڳالھوں دیگاں ہی نہیں بݨوائیاں، اور میں صرف واٹس ایپ تے وائس کیتی ہے کہ یار کل 4 وڄے سارے بھراواں نے آوݨے اور کٹھا تھیوݨے، اوں وائس تے سارے بھرا آئے ٻیٹھے وے۔ اگر اساں بھرا ٹر پئے اور اساں بھرا تہاݙے نال ٹر پئے، تہاکوں گھن کے ٹر پئے، تے اتھاں جیڑھا ہے نا، او جیڑھی 4-5 کنال دا یا قلعے the farm house تے آ کے او سیاست کریندے، اوکوں عوام دا سمندر اتھاں ول وڑݨ نہ ݙیسی۔ انہاں دے مخالفین ساݙے نال رابطہ کریندے کھڑے، سئیں رلو نہ رلو، چاہ تاں پلاؤ چاہ۔ میں کہ چاہ تاں ہزار دفعہ پلاؤں، مگر اے جیڑھے فوٹو ہن نا، اے کھانے، ساکوں ہی کھانے۔ لوگ آ کے سئیں او فلاݨی جاہ تے سئیں فلاݨا ٻیٹھا ہئی۔ لوگوں کوں مطلب ہوسی فنڈاں دا وی، ساکوں کوئی مطلب کائنی۔ ساکوں ہک مطلب ضرور ہے کہ ساݙے وسیب دا ووٹ دا حق ادا کرے ساݙا ایم این اے۔ اگر نہ کریسی تے اوکوں انشاءاللہ تعالیٰ ایں یونین کونسل وچوں، لوگ تاں ول بڑکا مرین نا بھئی حلقے چوں بھڄا ݙیسوں۔ حلقے دی ڈیوٹی میاں شہزاد دے ذمے، یونین کونسل دی بنی ہوئی ہے تے میں تہاݙے نال رل کے انشاءاللہ اوندی کسرت پوری کر ݙیسوں انشاءاللہ، اوندا شوق پورا کر ݙیسوں کہ کہیں کوں استعمال کیویں کریندے۔ گیلانی صاحب بار بار بڑا فورس کیتے کہ ہک موقع میکوں ݙیو، میکوں ملݨ دا۔ میں کہیا میں ہک سال پہلے تہاکوں ݙس آیا ہمی، ہݨ ول وی آکھو تاں میں تہاکوں ݙس ݙینا آ کے گھر۔ تساں لڳے آؤ، میں تہاکوں ݙس ݙینا۔ مگر عادت جیڑھی ہے نا، سر نال ویندی ہے۔ تہاݙے بیٹیاں نے ہمیشہ تہاݙے مخلصاں کوں پچھاں سٹݨے ہی سٹݨے۔ اڄ گیلانی صاحب جیڑھے ویلے چکر لیندے، کہیں نہ کہیں دوست کوں منیندا کھڑا ہوندے۔ اتنے وݙے اقتدار اچ اگر او ایں نوبت تے شودا آیا کھڑے، تے ول تساں انہاں کوں، اپݨے بیٹیاں کوں آکھو کہ ایں بارے سوچن۔